سنڌي ادبي سنگت شھدادپور کي مبارڪباد ڏيندي سجن سائين محترم گل حسن صاحب جن جي لاء هيء شام رکي ۽ اسان کي انهن جي نالي تي اسان کي گڏ ڪيو ۽ اسان کي موقعو ڏنو. ٻه لفظ بلڪه ٻه شعر پنهنجي هڪ سنڌي غزل جا ۽ دل چيو ته اردو غزل جا ٻه شعر ان کان پوء ترنم ۾ هڪڙي پنهنجي غزل آهي ان جي اجازت هجي. اي خدا احساس جو ڪو ديپ روشن ٿي پوي. اي خدا احساس جو ڪو ديپ روشن ٿي پوي. هن جي دل ۾ ڪنهن گهڙي ڪا آس مون لئه ٿي پوي. يا خدا توکان سيد جو ساهه ڪو ناهي ڳجهو. يا خدا توکان سيد جو ساهه ڪو ناهي ڳجهو. قلب جي قربان جي هن کي به ڪل ڪا ٿي پوي. اردو جا ٻه شعر آهن. درد جب ساحلون ڪو ڇوتا هي. درد جب ساحلون ڪو ڇوتا هي ضبط ڪي بند ٽوٽ جاتي هين. درد جب ساحلون ڪو ڇوتا هي ضبط ڪي بند ٽوٽ جاتي هين. حق ڪي راهون پي چلني والون ڪي. حق ڪي راهون پي چلني والون ڪي سچي رشتي ڀي ٽوٽ جاتي هين. ماحول کي ڏسندي دل چئي پيو ته هڪ پراڻي غزل آهي ۽ اڄ دل ان ڪري چئي پيو ته سائين گل حسن صاحب جي موجودگي ۾ گهڻو وقت پهرين پريس ڪلب ۾ اها غزل پڙهي وئي ۽ سائين جن به مون کي داد ڏني هئي ته اڄ دل چئي پيو ته اها ترنم ۾ توهان جي اڳيان رکجي. زندگي حادثن جو گهر آهي. زندگي حادثن جو گهر آهي. سوين صدمن جي رهه گذر آهي. زندگي حادثن جو گهر آهي. شعر ڏسجو. آشيانو اڏي سگهان ئي نٿو. آشيانو اڏي سگهان ئي نٿو. زلزلن جي هتي نظر آهي. زلزلن جي هتي نظر آهي. هر ڪو ماڻهو هتي وڏو ماڻهو. هر ڪو ماڻهو هتي وڏو ماڻهو. ڇا اهو مقصد بشر آهي؟ ڇا اهو مقصد بشر آهي؟ سنڌ جي مفلسي جي جيڪا حالت آهي ان تي هڪڙو شعر ته. ڪهڙو معيار زندگي ٿا پڇو. ڪهڙو معيار زندگي ٿا پڇو. مفلسي هڪ وڏو ڏمر آهي. روز ڪردار مٽايا ٿا وڃن. روز ڪردار مٽايا ٿا وڃن. آدمي وسوسن جي ور آهي. آدمي وسوسن جي ور آهي. هر ڪو ماڻهو امن جو داعي آ. هر ڪو ماڻهو امن جو داعي آ. وحشتن ۾ مگر گذر آهي. مڪتو عرض آ. عمر قربان تو اجائي وئي. عمر قربان تو اجائي وئي. هت منا.